ڏيهه پرڏيهه ۾ مشهور لوڪ فنڪار حيدر رند جيڪو تازو اسان کان وڇڙي ويو آهي، هن جيڪي ڍاٽڪي، مارواڙي، سنڌي ٻوليء سميت سرائڪي ۽ ٻين ٻولين ۾ پنهنجا خوبصورت گيت ڳائي ڏيهه پرڏيهه ۾ نالو ڪمايو، انهن گيتن ۾ وڻجارو گيت به انتهائي اهم آهي. وڻجارو گيت جيڪو سمنڊ، درياء، ٻيڙي ۽ ڊگهي سفر جي مڪمل تصورن جو هڪڙو بهترين ۽ خوبصورت گيت آهي. ان گيت کي جتي سنڌ جي ٻين فنڪارن ڳايو آهي، اتي هن لوڪ فنڪار پنهنجي مٺڙي ۽ خوبصورت آواز ۾ جنهن انداز سان هن گيت سان نڀايو آهي، اهو گيت ٻڌڻ جهڙو آهي. حيدر رند سنڌيء جا ٻيا مختلف انتهائي خوبصورت گيت نه رڳو ڳايا آهن پر ساڳئي وقت تي حضرت شاهه عبداللطيف ڀٽائي جن ڪردارن کي، جن منظرن کي پنهنجي شاعريء ۾ قلمبند ڪيو، انهن ۾ هن وڻجاري جو به ذڪر انتهائي خوبصورت ۽ انتهائي اهميت واري انداز ۾ بيان ٿيل آهي. وڻجارو جنهن جي ڊگهي سفر جو تصور جيڪو پنهنجي پيارن کان وڇڙي پرديس ڏور پرڏيهه ڏانهن نڪري وڃڻ ۽ درياء سمنڊ جو ڊگهو سفر ان ۾ زندگي وڇوڙو ورلاپ سامونڊي ڇوليون لهندڙ ۽ اڀرندڙ سج جا سورج جا منظر ۽ ٻيو کوڙ سارو ذڪر جيڪو هن وڻجاري جي گيت ۾ موجود آهي. اهڙن منظرن کي هن ٿر جي لوڪ راڳي مارواڙي ڍاٽڪي گيتن جي مشهور ڏيهه پرڏيهه ۾ مشهور راڳي حيدر رند پنهنجي مٺڙي آواز سان جنهن خوبصورت انداز سان ڳايو آهي يقين ڪريو اهو گيت اوهان جي به ٻڌڻ جهڙو آهي ۽ ضرور ٻڌڻ گهرجي. وڻجارو گيت جيڪو سنڌ جي ٻين شاعرن به هن وڻجاري جو ذڪر ڪيو آهي. نه رڳو سنڌ جي شاعري ۾ هن وڻجاري جو ذڪر آهي پر وڻجارو ۽ ان جي ڪردار تي تمام گهڻا مضمون ۽ مقالا به لکيا ويا آهن. ٻيڙي جو تصور، ڊگهي سفر جو سلسلو ۽ سامان سڙهو گڏ کڻڻ، پنهنجي پيارن کان ڊگهي سفر جي نتيجي ۾ وڏي وقت تائين پري رهڻ ۽ وڇوڙي ۾ رهڻ وارو جيڪو درد ڀريو تصور آهي ان جو هڪڙو پنهنجو ئي رس ۽ پنهنجو ئي انداز آهي جنهن کي مختلف فنڪارن پنهنجي ردم ۽ اسٽائل ۽ انداز ۾ ڳايو آهي پر حيدر رند ان کي انتهائي خوبصورت انداز سان ان وڻجاري جي ڪردار سان نڀايو آهي. حيدر رند سنڌي ٻولي جا ٻيا تمام گهڻا اهم ۽ مشهور گيت به ڳايا آهن، خاص طور تي جتي حضرت شاهه عبداللطيف ڀٽائي جي شاعريء جي انهن منظرن واري ڪردار وڻجارو جو ذڪر ۽ گيت جيڪو حيدر رند ڳايو آهي، ساڳئي وقت تي حيدر رند حضرت شاهه عبداللطيف ڀٽائي جي سورمن توڙي سورمين کي به ڳايو آهي، جن ۾ سر مومل راڻي تي به حيدر رند ڳايو آهي ته ساڳئي وقت تي مارويء جا گيت به سر سارنگ مان هن پنهنجي انداز سان خوبصورت انداز سان حضرت شاهه عبداللطيف ڀٽائي جي شاعري ڳائي آهي. نه رڳو اهو پر هن مومل ۽ راڻي جو جيڪو ذڪر ڪيو آهي، جيڪو ڳايو آهي جنهن انداز سان اهو به انتهائي اهم آهي ۽ سسئي جو به ذڪر هن ڪيو آهي. نوري ڄام تماچيء جو قصو جنهن پنهنجي لوڪ انداز ۾ حيدر رند بيان ڪيو آهي، يقين ڪريو اهڙو ڪير به ٻيو فنڪار بيان نه ڪري سگهيو آهي. حيدر رند جنهن سڄي حياتي سنڌي ٻوليء جا ۽ ڍاٽڪي مارواڙي ۾ گيت ڳائي ڏيهه پرڏيهه ۾ مشهوري ماڻي، ان ڪڏهن به ايوارڊن ۽ انعامن اڪرامن جو آسرو نه ڪيو. هن بي لوث خدمت ڪندي موسيقي جي دنيا ۾ عوامي فنڪار جي طور تي خدمت ڪئي ۽ پنهنجو هڪڙو نالو ٺاهيو، پنهنجو هڪڙو الڳ سان مقام قائم ڪيو، هڪڙي پنهنجو مرتبو قائم ڪيو، اهو مرتبو هو وڇڙي ضرور ويو آهي پر هن دنيا جي قائم رهڻ تائين اهو مان ۽ مرتبو ماڻهن جي دلين ۾ محفوظ رهندو، جيڪو اڄ به ماڻهن وٽ محفوظ آهي.